میں پچھساں کہ ݙس عمران، میݙا کیا قصور آ، کیوں میکوں بے روزگار کیتا ہاوی؟ ہک تاں میری گزارش ہے کہ اگر تساں ایڈٹ کریسو تاں ولا انٹرویو نہ چلائے۔ نہیں، نہیں سر۔ میں ہک فقرہ آہدا پیاں، ہک فقرہ آہدا پیاں۔ گزارش ہے، پارلیمنٹ تمام لوگاں دا نمائندہ ادارہ ہے۔ بالکل۔ ایندے وچ پیپلز پارٹی دے وی ہن ایم این ایز، ایندے وچ متحدہ اپوزیشن وی ہے، ایندے وچ پی ٹی I وی ہے۔ ایویں ہی ساݙی جیڑھی ایس ایس جی سی ایل یا جیڑھے سیکڈ ملازم ہن، او چھڑے پیپلز پارٹی دے نہیں، او ہر پارٹی دے، ہر پارٹی دے ہن۔ اے باقاعدہ ہک پارلیمنٹ تے حملہ ہے سپریم کورٹ دی طرفوں، ایک منظم سازش ہے کہ تمام حد تک پارلیمنٹ کوں بے توقیر کیتا ونڄے، اور ایں بے توقیری دے وچ پی ٹی I سر فہرست تے او اپݨے ہتھیں نال آپ کریندی پئی ہے۔ میکوں اے سازش لڳدی ہے سرائیکی اور بلوچ عوام دے خلاف، یعنی پشتون دے خلاف، جیڑھے وی قوم پرست ہن۔ تساں اے ݙسو کہ کوئی مطلب ہے کہ ݙو دفعہ ہی ملازمت کولوں برخاست تھیندے؟ 94 وچ بھرتی تھئے ہیں، 98 وچ ولا ساکوں کڈھ چھوڑے نے۔ ولا اوندے بعد 2008 دے وچ، 9 دے وچ آرڈیننس دے ذریعے بحال تھئے، او ایکٹ بݨے، ایکٹ باقاعدہ منظور شدہ ہے۔ یار اندھے ہو تساں؟ پاکستان ایک سٹیٹ ہے، تساں اوکوں سٹیٹ کیوں نہیں رہوݨ ݙیندے؟ تساں چاہندے کیا ہو؟ تہاݙا مطمح نظر کیا ہے؟ تہاݙا منصوبہ کیا ہے؟ تروڑیندے ہو پاکستان کوں کیا؟ مراعات یافتہ طبقے کولوں عارضی طور دے اتے سرائیکی صوبے دا نعرہ لوا کے سرائیکی عوام دے کوں ایکسپلائٹ کر کے نعرہ لائے، او کتھاں ہن او؟ او 3 سال پہلے جنہیں شامل تھئے ہن، او سیکریٹریٹ، نام نہاد سیکریٹریٹ بݨا کے گم تھی ڳئن، او کتھاں ہن؟ او نعرہ کتھاں ہے؟ اے سارے ایکسپوز تھی ڳئن۔ انہیں کوں ذلت آمیز شکست آوݨ والی ہے، اے بری طرح ایکسپوز ہن۔ اے تساں پچھدے پئے ہو نا، ساݙا کوئی نمائندہ کوئی نہیں، ساݙا کوئی ایم پی اے، ایم این اے کوئی نہیں۔ ایم پی اے، ایم این اے او ہوندے جیڑھا دھرتی دا، جیڑھا کانسٹیچوئنسی دا وارث ہوندے۔ بالکل، اپݨے لوگیں دا وارث ہوندے۔ لوگیں دا وارث ہوندے۔ اوکوں احساس ہوندے کہ میݙے حلقے دے، میݙی کانسٹیچوئنسی دے اتنے لوگ بے روزگار تھی ڳئن اور ݙوجھی دفعہ تھئن۔ ساکوں برداشت کوئی نہیں۔ دھرنا ݙیسوں، مسلسل پٹیسوں، بھک ہڑتال کرݨی پوسی کریسوں اپݨے حق واسطے۔ یار، 54، 55 سال دی عمر دے وچ میکوں ولا نوکری ملدی ہے، میں ٻالیں کوں پڑھاواں، میں انہاں دا مستقبل دا سوچاں یا اپݨے پیٹ واسطے وڄاں؟ اے ٻہوں وݙی زیادتی ہے، انسانیت سوز ایک ظلم تھی حالت ہے۔ میں ہݨ نہیں آہدا، سپریم کورٹ سپریم ہے، کیا کر سکدے ہیں؟ ساݙے ہتھ ٻدھے پئن، منہ تے تالا ہے ساݙے۔ اساں سپریم کورٹ دے جج دے، میں غائب تھیا ویساں۔ ظلم دی انتہا، لعن طعن پورا پاکستان پیا کریندے ایں فیصلے دے اتے۔ ایندے کولوں وݙی ٻئی ڳالھ ہے کوئی؟ ٻڈھیپے دے وچ تساں ݙوجھی دفعہ، کیا اساں پاکستانی کوئی نہیں سے؟ سر، کیڑھی وجہ کنے تہاکوں برخاست کیتا ڳیا؟ کوئی وجہ ہی کوئی نہیں، صرف اور صرف ایک سازش۔ میں تہاکوں پہلے عرض کیتی، ایک سازش ہے۔ اے ملک دے وچ انارکی پیدا کرݨ چاہندن، اے ڈی سٹیبلائز کرݨ چاہندن۔ اے سازش ہے کوئی۔ اے لوگیں کوں جیڑھا نا سڑکیں تے گھن کے آوݨ چاہندن، مجبور کرݨ چاہندن۔ اے نظام دے کوں ٹاپل ڈاؤن کرݨ دی کوشش ہے۔ میں ݙیہدا پیاں کہ 16,000، جیویں تساں آہدے پئے ہو نا کہ خاندان آکھو، جی، جی، بندے نہ آکھو۔ 16,000 خاندان۔ جی۔ اور اوں ایج دے اتے کہ بندہ ݙوجھی نوکری نہیں کر سڳدا۔ جی۔ تساں کیا سوچ کے آئے ہو کہ اساں بحال تھی تے ویسوں اتھوں یا؟ سر، اساں کوں وت اتنی نا امیدی دے بعد وت وی میں اپݨی دھرتی، اپݨے کیپٹل آف پاکستان وچ کھڑا، وت وی میکوں امید ہے۔ وت وی جیڑھی پارلیمنٹ کوں میں آہدا کھڑا، وت وی اوں پارلیمنٹ کولوں میں امید رکھݨی ہے۔ میں ایک بے بس، ایک مزدور آدمی ہاں، جیڑھا کہ صرف اور صرف اپݨی، تہاݙے ذریعے، تہاݙی مہربانی، تہاݙے ذریعے اساں پیغام پہنچا سڳدے ہیں۔ تساں ساݙی آواز بݨے وے، تہاݙی وݙی مہربانی۔ اگر کوئی درد مند آدمی کوئی آواز سݨ سڳدے، ایہا پارلیمنٹ ہی سݨ سڳدی ہے۔ ایہو پارلیمنٹ دوبارہ ایگزیکٹو آرڈر بحال چا کرے سپریم کورٹ دے خلاف نا، کہ بھئی تساں اٹارنی جنرل کوں سݨیے بغیر تساں اس طرح پارلیمنٹ the act تساں کیویں منسوخ کیتے؟ اے 2 منٹ دی کھیݙ ہی وے پارلیمنٹ واسطے۔ اڄ ایت واسطے تاں آئے کھڑے ہیں کہ پارلیمنٹ دا مشترکہ اجلاس ہے اڄ۔ مشترکہ اجلاس دے وچ سینیٹ دے ممبران وی ہن تے قومی اسمبلی دے ممبران وی ہن تے پوری اپوزیشن وی ہے تے حکومتی ارکان وی ہن۔ اگر انہیں کوں ذرا تھوڑے جے احساس ہے غربت دا، ایں مہنگائی دا، ایں بے روزگاری دا، اگر او سٹیٹ دے لائق، میکوں تاں سٹیٹ دے لائق ہی نہیں لڳدے۔ نہیں سر، میں اوہا ڳالھ کردا پیا میں کہ مطلب تساں آکھو جیویں اجلاس ہے اڄ، جی ہاں۔ اوندے وچ قومی اسمبلی دے ممبر وی ہن، سینیٹ دے وی ہن۔ میں پہ تہاݙے جیڑھے لوکل ایم این ایز وغیرہ قومی اسمبلی دے، تساں لوکل ایم این ایز کوں نہ چھوڑو، اساں اپݨی مطلب ریکویسٹ کیتی ہے، اساں پی ڈی ایم دے پلیٹ فارم تے ریکویسٹ کیتی ہے، انہیں وی ساکوں آن کے آکھے۔ اساں پیپلز پارٹی دے پلیٹ فارم تے وی ہے، اور چیئرمین بلاول بار بار جنوبی پنجاب دے دورے دے وچ انہیں ہک دفعہ نہیں، 10 دفعہ آکھے، ساݙے حق دے وچ آواز بلند کیتی ہے۔ او پارٹی ہے، او ہک فورم ہے، او اندر ونڄ کے او جوائنٹ سیشن دے وچ ساݙے حق دے وچ آواز بلند کریسن اور اوں بعد بائیکاٹ کرن۔ یا اساں تاں انہیں کوں آکھے کہ اے اڄ جب تک اے نہیں ختم تھیندا، پریزیڈنٹ علوی دی وی ہے، اوکوں چاہیدا ہے کہ او ایگزیکٹو آرڈر جاری کر ݙیوے۔ ساݙا کوئی مسئلہ کوئی نہیں ساݙا۔ او آرڈیننس کر سڳدے، اے 2 منٹ دی کھیݙ ہے میرا بھرا۔ اگر او چاہندن اساکوں ایں ملک دے شہری سمجھیندن، یار اساں اگر ووٹ ݙتے پیپلز پارٹی کوں تاں اساں جرم کیتے؟ اپݨی ہک رائے دا اظہار کیتے، اوندی اے سزا ہوندی ہے۔ ولا ولا سر 3 سال کولو، ہک تاں میری گزارش ہے کہ اگر تساں ایڈٹ کریسو تاں ولا انٹرویو نہ چلائے۔ نہیں، نہیں سر۔ میں ہک فقرہ آہدا پیاں، ہک فقرہ آہدا پیاں۔ اے جݙݨ دی عمران the government I ہے نا، پچھلے 3 سالیں کولو SSGCL دے وچ کہیں بندے کوں سالانہ جیڑھی پروموشن ہوندی ہے، PMS ہوندے، انکریمنٹ ہوندی ہے، او ہوندی بند ہے۔ پچھلے 9 سالیں کولو میں ہک گریڈ دے وچ ہاں۔ ساݙی ترقیاں بند ہن، ساݙیاں تنخواہیں اتھیں رکیا کھڑن، باقی ہر کہیں دا ودھ ڳئن، ہر محکمے ودھا ݙتی ہے، پروموشن ہی کیتی نے، سݨو نا، پروموشن وی کیتی نے۔ اے ہک مطلب آہدا پیا، ہک پری پلان، اے پچھلے 3 سالیں کولو ہک پلان ہا، منصوبہ ہا، اور ہک خاص وقت جیڑھا کہ اوں خان صاحب دے ہݨ ووٹ، ولا ہݨ الیکشن تھیوݨ والے ہن نا، ولا اوں ووٹ گھنݨے ہن، یا جو وی ہے، اتھاں آ کے ہک فیصلہ جیڑھا کہ 2012 دا ہا، ولا 18 مہینے کولو او پینڈنگ ہا، محفوظ ہا، کیا ضرورت پیش آ ڳئی تساں اوں کریندے پئے ہو؟ ایندا مطلب اے ہے کہ تہاݙی نیت اچ فتور ہا۔ تساں پہلے ہک فیصلہ کر گھدا ہا، نہ انہاں کوں پروموشناں ݙیوݨے، نہ انہاں کوں جیڑھا ہے نا انہاں کوں بحال کرݨے، انہاں کوں ذلیل و خوار کرݨے۔ کرو، اللہ تہاکوں ذلیل و خوار کریسی۔ ایں ڳالھ کوں ایڈٹ نہ کرے۔ نہیں، بالکل۔ اے جھولی چا کے آہدا، میں مسلمان ہاں اور اے پارلیمنٹ والے مسلمان ہن، اے مسلمان ہے عمران خان جیڑھا ہر ویلے تسبیح تے انگوٹھی پھراندا ٻیٹھے۔ ایں کولوں میں گریبان کولوں پکڑیساں۔ اللہ آہدے نا، حقوق العباد اور حقوق اللہ۔ میں پچھساں، میݙے ٻال پچھسن، میݙی ہک معذور دھی ہے، او پچھسی۔ اینکوں سامݨے کھڑا کے ایں سپریم کورٹ دے جج کولوں، ایں پرائم منسٹر کولوں، ایں عارف علوی کولوں۔ آخرت تے ایمان اس تاں، اگر ایں تسبیح تے ایمان کوئی نہیں سی تاں۔ میں پچھساں کہ اے ݙس عمران، میݙا کیا قصور آ؟ کیوں میکوں بے روزگار کیتا ہاوی؟ تیں ہک اللہ دا قانون، رزق ݙیوݨ، زندگی ݙیوݨ، موت ݙیوݨ اللہ دا حق ہے۔ اپݨے ہتھ اچ گھدس۔ کر گھنے۔ ظلم زیادتی تھیندی آندی رہندی، ازل کول تھیندی پئی ہے۔ اساں برداشت کریسوں میݙا بھرا۔ ٹوکرا چاوݨا پوسی، مرسوں، ایکوں نہ چھوڑیسوں ݙیہاڑے قیامت تے۔ اے ہک مظلوم دی آہ ہے وی۔ Thank you very much.